السلام عليكم ورحمه الله وبركاته ما انا سعبت خارج امريكا استوديو اكو جوتان واني دي سلامي ان وان جو اي حيانت هلك نقدا واني سنه واجنا كان حيان ما انت وحا ايدي ودا برنامجك ما حسميلت هدا سيدان كوغو دحدو قيبتي 3 بارتي 3 ان بارت 4 نو حق سمي دونا فكركاغا marka aan arko commentska qaybti kowaad ee part 1 xusuusteeda dib ugu laabo waxa ahayd in aan kaamirada qof la soo agistaago oo aan aamusnaado part 2 na waxa ahayd qofkii ila hadlo in aan jac ku dhijiyo laakiin maanta part 3 ayaan idin wada maxay noqonta part 3 waxa noqonta dhaadhaajis qof ayaa agistaaga waan la hadla marka la hadlo kadib waxaan isku dayaa in aan dhaadhaajiyo seta kaanta bed maxay seta marka en qofku ugu horeeyo guriga hadda jooga meeshaas ka fiirna ku qabana maanka tiga ku qabana muniri internet ka jiraan ayagana ku qaba ilaahay markiis nala socda adiga naftirkaaga waxa rabaa inaan ogaado fikirkaaga hadii aan inaan ku ag imaado quraanku dhaadhaajiyo ilaahay maxaa sameeynaa ay qadee part 3 waatana part 4 ne waxaan ku soo sameyn doonaa fikirkaaga iyo hadii aad ka heshay barnaamijkan en run ahaantii aad ayaan ku farxay messageskiina iyo waliba commentskiina aad ku qoray badan oo isugu jiro dhiirigelin iyo waliba ogaaday ma laha ii farxad iyo waliba jacayl aad baad in jacaylka qalbigaaga idin kala socda hadda noo soo ilaahay markaas ilaahay markaas en maanta leecata la joognaa garoomi leecato iyo en mudane leecata aad ba ku salaamina bra yahay adiga kaamir leel hadisan yahay adiga kaamir leel hadisan iyo maanta asxaabta dhamaan waa salaama ya mar labaad iyo mar saddexaad waxa idin leeyahay yahay hantar hal gaarsiyo 100 kun subscribe yahay hantar hal gaarsiyo 100 kun subscribe allah ya izzak allah ya izzak saasaydi karaba maalin alla keeno anaga waa idin jecelna waa idin rafaana dirtiina wax maalin alla keeno anaga waa idin jecelna waa idin rafaana dirtiina wax kastu sameena maxaa ka qadnaa macnaa dhagool ma marka dadkaan gudbinaysaa ani dhagool mihi yahay maham ka adkiri rabaxshada wax istaamaysaa rabaxshada No. يا جنان اسكلي هاي قلم مع سكواله يا عيني عادي هذا صاحب الغالي كاميرا تحت قال لي والله بالله الا ايش والله دوني ترى لعت معلمه برامج كاك ابو الله بس عندك اللي يقول جوي ضد بلانك صوت تاع صباح ورواد بورتا الا انت كنت هذيك راك تهضر والله يابا ما انا ايسي سبع بش هذا اللي دغى شباب والله والله بالله على من قوسه اه دم هذه اصحابها اسرع هذه اصحابها اسرع بابا een aad iyo aad sidoo jeedin haddana waxa uu imaaday ninka beeraha weyn ilaahay amr acmar qala dhaha een waa taqaana kulli youtube kiis waa aragteen een acmar qala la asxaabtaadu wasalaama ya aye asxaabta xiyaanta ku xiran aad iyo aad ma santiin maadaama group dhan aad tagirtiin maxaa ka wadaahay mar isku ciyaaro ya okay asxaabta ma santiin aad ma santiin asxaabta xiyaanta waa arkaa group dhan aad tihiin maal baa tagirtiin group kan ku jiro aadi aad umaasintiin ninka asxaabtiisa salaam waa isnu dhaadhaajinaa no asxaabta saa camal hay ilaahay amarkiis ilaahay amarkiis ninka kaamiro duwaa ninka kaamiro duwaa ciyaar ana hufta ciyaartani gudaysaa xaw
اوكي وحبوك وشجع يا عمر دانجسي واحد لا دانجني سامرك وحامس ده قراش هذا دقن ما نقط المالو وعيارة يا أصحابت واحد لقي مقبل كرن أوكي أديات أصحابت هذا ما سدين دانجنا أي محل أصحابت أصحابت بقولك بقول السلام يا والله وأنا جعلنا أدي أد سيدام أد فيلم على فانس كا وفيلم كارمين أدي جل أنا وصل وكر صاحب أديات وما سدين Thank you brother ولقي واجر دنتين أديات أصحابت خالقة عبد الغني نبوا كنا هل كانوا أسكفر ليه معناه دربيا شو أسكفر ليه استايرة يا مركز أي عبد الغني محل هذا أصحاب محل I'm not sure. Saiga. Oksalam. UK. Oksalam Adil. Oksalam Adil. Maalala. Isabir. Adil. Bis rala awni, bis rala. Dila abri dira tabe. Adil had bi duza bis. Igalandia. Ida janis ga iyo shodan oo ka cilin yimfati. بسر الله برامج كدوبي واو قلت لك انا كنت ناجي معنا وقلت لك شو اله مركز محلله سعد علي لا بيري اسحبته حلها هاي صاحب كيغا هانتر مرنا ولال كيغا اه حلا غرقبت بل سبسكرايب بل سي يو برادر سي يو هاي محلله معتين انا een hada wa aniyo abu wa igdhirta macnaa ma igu faan u sagacanta marka gribkay saari iga daji bradano ilaa amrkis een marka qofka dheer la socota sidaas een wa aniga hanad waxa u socnaa internetka halkaas ayaan video ku soo edit gareysanayna een hanad maxalada soo dhawaada waan salaam baawti ku dardarin ifi aanta warjina aadiyad waan ifi aan alxamdulillah channelki inta idin soo saara subscribe jalaalki inta idin soo saara subscribe saar هذا المدير الثاني دردان كاشكي دردان اسكا باربارا نو انا هوشام فن سوغان كافوقي واواري guys way di salaamay war guys way di salaamay nikan waxa uu wadaa ma fahamsan hasa bu xashidis sifa aan la maan naf ay was kam san afgaanti qade bismillaahir rahmaan هذا هورتا انت كويت تجي صحو حل عيوسه حتى حقو ديك جابرت حقو ديك جابرت هذيك حل عيوسه حتى عاد صحتي بربلو
مدكلا تلفون هذا حادث كسوس قفل بسواعي قفل بسواعي مرة يا حتى لو كان هيك على الرجل نقول عادوا هذي وين جوكيشن يوم يدك إنه وايد السلامة وحافظ على نفس كيكة بدل رواية زدنا بيجي يروح مطلع هذا حتى هاي هاي هرت فيديو ورب أقول سميه معقول هذا هرت يدل ربطه أنا الدلما وايد معنا ولا لا هرت يجلس وجاب أنا الدلما وايد ما ليك عبسنا معنا ليش يا حم مغلة تجلس بقصام مغل يدل ست قفا قرود قرود ترى وقتها ما يا ولا يا بيا براد نبى لهن هذا كوسلا مسحت مع هذا والله سنتوا وايد السلامي وما سنتين هاديات نلا صعد هاي يسوى ذا هاديات حسبت أول شيء channel كي أنت يسوى صار حط channel كي س community جا يدي صور دجا أنا أبو community يدي صور دجا كلا صعد ماشي سبسكرايب صار هاديات وحوي وما سنت هاد نروح على جوجل أنا كله وحاسود موجا معنا أنا عندي كذا أوكي عمير هاد نروح جوجل عمير معنا صعد صعد يعني أنت رواني سلام هاديات كله محايسين محايسين كان بقول كي وأكتي وحيرة كلمة وحيرة كلمة تخصم بدنا لو قرسي هلو قرسي هذا محي يترجم ما كله يترجم ما كله في إنجليش ما كله في إنجليش ما كله هذا كده هذا كده مركني كان أيام وحيرة سكور هيري مركني كان أيام وحيرة سكور هيري هذا كده هذا كده فيديو جوجواي فيديو جوجواي فيديو جوجي فيديو جوجي يا حين ترى بفوز أنا كده نكام وسكور هيري أوكي يا حيو فوز ماني انت انا اوغدو غلين فادي لامانتي انا ودا فادي برنامجك انت اوغدو غلين وخا كاعدسنا دخنك برنامجك انا الى ليست يعني انا من خيلي من واخ كستو كوغو دخو خيلي من حوق يعني ماشي اجوغنو اي دتكان ان دايرتا الا جوغنو يعني سياو احترامو اديغرا عيدين وخو مارك محلدا اسحط هيك نو سلاما هديان واقرت سلام يا اسحط عبتان وعوي عبتان وعوي سو كوجي دار توشيدان تام فانت بسينه اسيم ابو كنين هي وركزي انا ولا اصحابك الله يسلمك هديات الو سلامه الو سلامه بقولكم سبسكرايب بقولكم سبسكرايب هل جرسي هل جرسي يا حي هذا كودو يا دراحت هذا كودو يا ايو هذا كودو يا عندي والله بلا كاميرا كجنا والله بلا كاميرا كجنا مسلم الله يقدر يا رجل وإذا بدنا نجيب عبد الله سلام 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 سل
السلام عليكم ورحمة الله وبركاته. مع السلامة كل الكابتن أديت. أي هل هذا مانت برامج كم حمسة بسين؟ ما هذا برامج كم حمسة بسين؟ برامج كم حمسة بسين مانت؟ حدوزة ما حدوزة كل الكابتن كدرت عمل إيداد سوسة كدرت عمل إيداد سوسة مو هستاي يحي وقت يا وسعي أبو والله بلاد من باب من باب من هند من هند من اللي عاد وحدا من جد قريبا ايوه واش صار هعمل الدليل وهعمل الدليل زامل بدليل ودليل يا رب هات ريده يوتيوب كده ويسمع معنا يوتيوب كده ويسمع معنا نات هذا الوقت بوسع هذا الوقت بوسع يعني شقة عدل شقة عدل يدو عدل يسيب جلس عدل هول لما يسعد هول لما يسعد موفى عدل موفى عدل هرول عدل هرول عدل هايم عدل هايم عدل سعودة يا عدل سعودة يا عدل انت رأيتي قد عمل انت رأيتي قد عمل أبونا الله راني الله قد راني الله قد هديت سيدا